علی شاہ حیدر امام کبیرہ کے بعد از نبی شده بشیر نذیر علی شاہ حیدر امام کبیرہ کے بعد از نبی شده بشیر نذیر علی شاہ حیدر زمین و آسمان عرش و کرسی باحکماش زمین و آسمان عرش و کرسی باحکماش علی دالا کل شیء قدیر علی دالا کل شیء قدیر کے بعد نبی شده بشیر نذیر علی شاہ حیدر علی ابن محمد رسول علی ابن محمد رسول چو موسیٰ کی گفت ہارون وزیرہ چو موسیٰ کی گفت ہارون وزیرہ کے بعد نبی شده بشیر نذیر علی شاہ حیدر علی اولیاء را دلیل است بر حق علی اولیاء را دلیل است بر حق علی انبیاء ولیاں نصیر علی انبیاء ولیاں نصیر کے بعد نبی شده بشیر نذیر علی شاہ حیدر امام کبیرہ کے بعد نبی شده بشیر نذیر علی شاہ